بسم اللہ الرحمن الرحیم. تمام دوستان کی السلام علیکم. بیت المقدس قبلہ اول جے کو ظالم سیونی قوتن جے قبضے جے ہیٹھا ہے. اساں فرزندان زہرا فرزندان علی تیش واجب آئے تساں پینجے قبلہ اول جی آزادی جے لئے ہر ممکن کوشش کریں. جے کریں حکومتوں اساں کینشے جی اجازت جن چوں تساں روڈن تے نکروں. جے کدائیں لاک ڈاؤن جی صورتحال ودی تھی ونے تو یا آن لائن طور تے یا کین کین طریقے سے اساں پینجے بیت المقدس کے حوالے سے پینجی آواز کے ان مظلومن کی آواز سے